السلام علیکم ناظرین، پروگرام شعر و سخن دے نال میں تہاݙا اپݨا میزبان احمد بلوچ اور اڄ دے ساݙے مہمان ہن عثمان راوت۔ انہاں دا تعارف وی کرویسوں تہاݙے نال اساں۔ اے مٹھے آلی دا راہوݨ والے ہن، انہاں دا تعلق مٹھے آلی نال ہے۔ عثمان بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ جی، حال ہے زبردست، تساں سݨاؤ۔ خیر خیریت ہے۔ کیویں سئیں تہاکوں اے شعر و شاعری دا شوق تھئے لکھݨ دا؟ اے سئیں، میں تقریباً 2012 وچ لیہ آندا ہامی۔ جی ہاں۔ اتھاں موٹر سائیکلاں دا کم سکھدا۔ ٹھیک۔ تاں میݙی دکان تے وی ہک بندہ آندا ہئی، شاعر ہے، جیندا ناں ہے عدنان آتش۔ اچھا۔ تے او میݙے استاد محترم وی ہن۔ اچھا، استاد تہاݙے اوہے ہن؟ اوہے ہن۔ اچھا۔ تاں میرے کوں تھوڑا تھوڑا شوق وی ہئی، تاں جیلے او ملین تاں میݙا شوق وچ مقصد ہے زیادہ اضافہ تھی ڳئے۔ بالکل صحیح۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رابطہ کیتے۔ تساں ݙوہڑے لکھدے وے؟ جی۔ ٻیا کجھ لکھدے وے؟ نہیں، ݙوہڑے تے غزلاں صرف۔ اچھا، غزل تے ݙوہڑا لکھدے وے؟ جی۔ اچھا سئیں، اچھا، اچھا۔ تہاݙا مشہور ݙوہڑے لوک تاں فیس بک تے تہاݙے لکھے پر آندے وے؟ جی، جی، بالکل۔ پیج ہے جیڑھا؟ لکھدا نا، او فیس بک تے اپلوڈ کر چھوڑنا۔ جو کجھ لکھدے وے فیس بک تے اپلوڈ کر چھوڑنے وے۔ بالکل۔ کتاب متاب کتنا لکھ چکے وے ایں ٹائم؟ تقریباً 250 توں 300 ݙوہڑا ہے۔ 250، 300 ݙوہڑا ہے؟ جی، جیندے چوں ست اٹھ غزلاں وی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے جی کتاب لانچ کرݨ دا تاں کوئی ارادہ ہے اسی؟ ارادہ فی الحال تاں ساݙی گنجائش وی کائنی، کیونکہ اساں ہک غریب گھرانے دے ہیں۔ جی ہاں۔ ہک بس ساݙا شوق ہے، اساں اپݨا شوق پورا کریندے ودے ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ بالکل۔ تساں وی ایویں کرو۔ جی۔ یوٹیوب چینل بݨاؤ۔ جی۔ انہیں تے مواد سٹیا کرو اپݨا۔ جی۔ تے او صحیح ہوندے، محفوظ وی ہوندے۔ بالکل۔ اچھا، تے سارے ناظرین کوں، ناظرین جیڑھے ݙیہدے پن، انہیں کوں تساں اپݨا کوئی پہلا ݙوہڑا سݨیسو۔ جی، بالکل۔ بسم اللہ سئیں، ارشاد۔ کہ ݙیکھوں چن سوہݨے یا توں سوہݨے۔ واہ۔ تیکوں چن دے نال ملئی پئے ہیں۔ واہ جی واہ۔ تیݙی مونجھ اچ سانول رو رو کے۔ واہ۔ اساں ڳالھا حال بݨئی پئے ہیں۔ واہ سئیں واہ۔ کوئی سدھ کائنی ساکوں کہیں شے دی۔ ماشاءاللہ۔ تیݙی ہک تصویر لکئی پئے ہیں۔ واہ۔ ملی ٹائم تاں راوت آ ݙیکھیں، اساں راوت راوت لئی پئے ہیں۔ واہ۔ تہاݙا تخلص ناں ہی راوت تساں رکھیا اپݨا؟ بالکل، عدنان آتش استاد ہوݨیں رکھیا ہے۔ اچھا، تہاݙے استاد محترم تہاݙا اے تخلص رکھیا راوت؟ بالکل۔ اچھا، اچھا۔ اصل ناں انہاں دا عثمان ہے تے انہاں دا تخلص ناں ہے راوت۔ اچھا، کوئی ٻیا کسے کوں سݨاؤ، ساݙے ناظرین کوں غزل کوئی سݨاؤ۔ جݙاں ساکوں آندی ہے، اساں تاریں نال الیندے ہیں۔ واہ۔ ساکوں چن دے وچ جو توں ݙسدیں، تہوں چن تے روز ڳلیندے ہیں۔ واہ جی واہ۔ اے رات لمبی تیݙی یاد دے وچ اساں رو رو یار کٹیندے ہیں۔ آہ۔ ساکوں راوت جلدی ملݨ دی کر، ودے ݙکھیں نال نبھیندے ہیں۔ واہ بھئی واہ۔ اچھا، تے اے غزل تے تساں ݙوہڑا لکھدے پئے وے؟ بالکل۔ اچھا، اچھا، 250، 300 غزل تے ݙوہڑا مکس کر کولو تساں لکھی پئے وے؟ بالکل۔ اچھا، اچھا۔ تے نوجواناں کوں کیا میسج ݙیوݨ چاہندے وے تساں؟ نوجوان، اڄ کل دے نوجوان ہن، کوئی پب جیاں کھیݙدا پئے تے کوئی کجھ کریندا پئے، انہاں کوں کیا میسج ݙیوݨ چاہندے وے؟ میں یار ہر ٻال کوں ایہو آکھداں، کیونکہ اے ہک اچھا ذہن ہے۔ جی، ادب والا۔ ادب والا ذہن ہے۔ بالکل۔ وݙیں دی ادب، وݙیں نال الاوݨ، جی ہاں۔ چھوٹے نال الاوݨ، کیونکہ ہر چیز ایندے وچ پابند ہے۔ بالکل صحیح، بالکل۔ اے گانے، پب جی، اے ہک ویسٹ ٹائم ہے بس، بندہ جیڑھلے بالکل۔ فارغ تھی ونڄے نا، اے پب جی تے انجے بندے کوں فارغ کر ݙیندی ہے۔ بالکل ایویں صحیح۔ اے ہک اچھا ذہن ہے، عوام آسی اوکوں اپݨے پیو ماء نال۔ جی ہاں۔ نہ کوئی ایندے وچ گناہ ہے، موسیقی پروگرام۔ جی ہاں۔ کیونکہ میں آپ آکھداں، میکوں حالانکہ گلوکار ہی ٻہوں آکھدن کہ ݙوہڑا ݙے یا فلانی شے کر، جی ہاں۔ سنگر ٻہوں آہدن، میں کہیں کوں نہ ݙیندا۔ اچھا۔ اپݨا ݙوہڑا آپ آکھداں۔ ٹھیک۔ تے آپ پڑھداں۔ اچھا۔ ݙوہڑا تساں کیوں نہیں وے ݙیندے، کوئی وجہ؟ وجہ اے یار بس، ہک تاں میکوں استاد وی آکھیا ہوئے۔ اچھا۔ کیونکہ سنگر جیڑھے ہن، انہاں دی زبان تے کوئی لفظ نہیں چڑھدا، اے لفظ کوں مٹا ݙیندن، ختم کر ݙیندن یا کوئی ٻیا رلا ݙیندن۔ ہاں، اے تو ݙوہڑے پورے دی ترتیب خراب تھی ویندی ہے۔ بندہ جیڑھی طرز تے جیڑھی دھن نال لکھدے، اوندا مزہ نہیں رہ ویندا۔ اچھا جی، اچھا۔ تے ݙوجھا کوئی ہݨ ساݙے ناظرین کوں، ابدالی نیوز دے ناظرین کوں کوئی ٻیا ݙوہڑا سݨاؤ ہک۔ جی بالکل، ضرور۔ کہ کجھ سوچ تاں سہی نادان نہ بݨ، تیݙے بعد گزارا نہیں تھیندا۔ واہ۔ اے دنیا ساری چھوڑ ݙیساں، تیݙے کول کنارا نہیں تھیندا۔ واہ۔ کیتے پھل میں ہن میݙا بݨ پو توں، کوئی یار اتارا نہیں تھیندا۔ واہ سئیں واہ۔ نہ راوت دور رہیا کر توں، تیݙا ونڄݨ گوارا نہیں تھیندا۔ واہ سئیں۔ اڄ دا پروگرام اساں ختم کریندے ہیں شعر و سخن۔ انہیں کولوں جیڑھا تھوڑا انہیں کوں یاد آئی، ایں ٹائم اکثر اے لکھی پئن۔ اصل تے اساں کوئی بھل ڳئے نے، او ݙسݨ کہ کتاب اپݨی جیڑھی لکھی پئے چاہیے او، لیکن جلدی دا ایہو ہئی کہ اساں کہ تھوڑا انہیں دا سنڄاݨ تہاݙے ابدالی نیوز دے فینیں کوں اور پورے پاکستان دے جیڑھے شعر و شاعری دے فین ہن، انہیں کوں سݨاؤں، انہیں دی پہچان ݙکھاؤں۔ اے کتاب اصل تے اساں انہیں کوں ݙسیا کائنی کہ چاہیے او، جیڑھے انہیں کوں یاد ہن، او انہیں ساکوں سݨا ݙتن۔ بہت بہت شکریہ تہاݙا سئیں، مہربانی۔ دوستو، اڄ دا پروگرام ختم تھیندے، اڳلے پروگرام وچ کئی اور شاعر نال تہاݙے نال ملسوں۔ اجازت ݙیسو۔